je crois qu'on a été un petit peu nerveux dans le premier quart d'heure, dans les 20 premières minutes. Et puis petit à petit, qu'on a repris le jeu à notre compte, on a commencé un petit peu à poser contre une équipe pas facile à jouer, qui a joué de grands ballons, qui est venu au contact, qui a fait beaucoup de fautes, qui a essayé de gagner du temps, qui a joué avec ses moyens. On a bien résisté. Je crois que ce soir, je suis très fier des garçons parce qu'ils ont fait un match plein, courageux. Et je pense que les trois quarts du match, il n'y a pas grand-chose à dire sur notre victoire. Je crois qu'elle est tout à fait méritée. À 2-0, on a la possibilité de creuser l'écart. On ne l'a pas fait, donc ce qui les a amenés à revenir, je ne sais pas s'il y a pénalty ou pas, mais bon, qui les a amenés à revenir à 2-1, après tout peut se passer. Mais un bon match, courageux, solide, on est bien resté en place, on a fait des choses très intéressantes. Ouais, je pense qu'on a baissé un peu, on a eu un petit peu moins de jus, donc on a baissé un petit peu d'intensité, et ils sont venus nous chercher, toujours sur des longs ballons, et sans être véritablement dangereux. Il y a eu un cafouillage ou deux qui a mené le pénalty, et puis juste avant. Non, je crois qu'il fallait rester en place. Bon, il faut être capable de subir sur des matchs comme ça, sans trop s'exposer non plus. Je ne voulais pas que les garçons un petit peu s'éparpillent avec la fatigue, qu'on laisse trop d'espace, parce qu'il avait fait rentrer deux joueurs frais sur le plan offensif. Donc ça va très vite, hein. Même à 2-0, on prend un but, après jusqu'au bout, c'est un petit peu, ça peut être difficile, quoi. Je veux dire, il ne faut pas grand-chose, hein. on l'a vu dans le dernier quart d'heure. Mais bon, je crois que les garçons ont bien réagi, on a discuté, j'ai des garçons d'expérience, hein, comme Nakash, comme Saïdi, qui sont capables de prendre un petit peu, qui sont mes relais sur le terrain, et je trouve que ce soir, ils ont fait un match remarquable. كنظن انه في خلال المباراة الربع النهائي مالوروزمون يعني اون ايتابلي واحد البلون دو جو اللي ادينا بشكل جيد في صيرات واحد 30 دقيقة كنظن انه ما خليناش الوداد يعني متنفسات كثيرة ما كانوش تيشكلوا عندنا خطورة مالوروزمون يعني ابتداء من هذه الدقيقة هذه تراجعنا شوية للوراء بدينا ترتكبوا أخطاء فردية بسيطة اللي خاصة على مستوى الكرة الثابتة عطيناهم بزاف لي بالاراتي نقربتهم شويه بحال هاد المباريات يعني سي تري ديفيسيل مالغري يعني حتينا على هاد الشيء هو انه نبداو المباراه مزيان نساليو الشوط مزيان مالوروزمون اونكيسي في لا 40 مينوت تعرف فريق بحال الوداد وفي ملعب محمد الخامس امام الجمهور تنظن انه الامور تتصعب ولا مالوروزمون حتى الدخول ديالنا في الشوط الثاني وبداك الهدف المبكر يعني الاوراق شويه صعبت المهمه ولكن اللاعبين ديالنا سون افيليسيتي لانه هذه مباراه الكاس لما بقات واحد 25 دقيقه تنظن انه رمينا بجميع الاوراق الهجوميه ديالنا بيردر 4-0 ولا 2-0 سي لا ميم شوز رجعنا في المباراه بشكل جيد تنظن انه مالوروزمون لما رجعنا 2-1 فريق الوداد بالحرفه ديالو اللاعبين ديالو تنظن انهم زون كونسومي لو طون و يعني ما خلوناش نشكلوا ذاك نبقاو في ذاك الضغط شويه اللي شكلنا اللي جابنا الهدف وقبل منه جابنا واحد الفرصه ولا فرصتين بطبيعه الحال فاش تهاجم شويه تي تو ديكوفر كما قال السي جرار يعني كانوا فرص اخرى للوداد ولكن تنظن انه فيليستاسيون فريق الوداد واللاعبين ديالنا اوسي سون فيليسيتي بور سو باركور في كاس العرش تنظن انه درنا مباريات كبيره مالوروزمون اليوم يعني ادينا الثمن تاع عدم التركيز مباريات الكاس تلعب على جزئيات تنظن انه فريق الوداد في لحظات يعني تري امبورطون استطاع انه يميلك فلصالحه باستغلال هذه الاخطاء ولكن جو نيريان روبروشي مي جوار جو لو فيليسيت يعني مالغري الظروف صعيبه انهم ايزون في ان باركور اونورابل في الكاس جو كرو كو بوكو ديكيب عندها امكانيات شويه اكثر منا ما حققتش هذا الشيء ولكن كما قلت الخروج دائما مر ما تيش تنقول هذا الشيء باش نبرو الهزيمه ولا باش بطبيعه الحال الخروج دائما من الكاس العرش لمنافسه غاليه صعيبه ولكن كما قلت ديجا دو جوي مع لوك ديفون 60000 تظن انه وقفنا شويه ند ولكن تبقى ما تيحس في النفس واحد الوقيته ماشي بداك الشكل اللي بغينا لانه حنا في واحد الاوقات حنا اللي هدينا للفريق الوداد الانتصار.